مامۆستا و نوێستکارێ هێژا کەریمفەندی ڕاستی دەمێک درێژە ئەمە ڤیا بینەرە دیدارە تەشاد بکەین لێ هەندێک ئەگەرێن ساخلەمی هەبوون کە ڕەوشەتە چاوایە؟ یا باشە الحەمدوللا ڕەوشا من بێگاوێ یا جێ خۆ ڕاوستیای هەموو ئینشەڵڵا ئارێ ساغ بێ. من دەستپێکی بەری شت ناف بابەتە دامنامەکە بووتە هەیش دەف هەڤاڵێکی تەی گەلێکی نێزیک و هەڤاڵنیەوە بەدگەریتە بەری 40 ساڵە. ئەو ژی مامۆستا و شاعرێ مازن دکتۆر بەدرخان سندیە gelek memnûn im. بژیتن کا کەریمفەندی ئەس باش دزانم تۆ ڕەوشەنبیرێکێ مازنێ بەهدینانی و شمێژە توشوان کەسانی یەن خاندەڤا پترش ئاخفتن کار لێ مخابن تەنویسین هێلایە دزانم ڕەوشاتەیە ساخلەمی ڕێگر بوو لێ ئەم هەمیە دوی تەمەنیدا دژین توەساینە وەرڤە برا پەیڤا کوردی یاشتە خەریبە. ممنونی ویمە gelek ez û şmêje heko wî îşaret daye em şmêje hevalê têkîn û heta vê gavê jî em hevalê têkîn car cara tê te def min بله تان کەژی بەردام berdewam e hevalîniya me ya berdewam e Diktor Bedirxan stûneka badîna ye yani em nabêjim stêrek e stûnek e çunku stûn mi komtir e ji stêrê. البته ڕێز و سڵاو مامۆستای مازن دکتۆر بەدرخان سندی ئەم بچینە دەستپێکا ساڵە 1963 دەمات و گەشتە ڕێزێن شۆڕەشە ئەیلولە لێ دەمی و سەوت الآخر دەرێت خستوەک و ڕۆژنامە بوو ئەگەر ئەزێ خەلات نەبم. هەنگی ڕۆژنامە نەبوو گۆڤار بوو گوڤار بوو گۆڤار بوو مە 67 دەرێخست 12 ژمارە مەژێ دەرەخستن من تێدا شۆل کردی و من نوێسین ئەول جار من لێرێت دەست پێ کردی نوێسینێ کیت گەل هاوا بوو دەستیان نوێسانە دەستا نوێسەرێ یەکەمین کەس مەسئولێ لقی بوو لقیەیەک هەنگی هاشم عەقراوی بوو ماشم ئاخراوی هات وەختێکی هاتە دهۆکێ و نەعمان عیسە بڕەحمەت بیتن ئەو بوو مەسئول و gelek birader hebû têda yanî liqî dertê xist nivêser hebûn evêdî hebûn. دەستپێکا هەفتەیە ئەوە ئێکەتیا نوێسەران دهوکێ وە دامەزراند گوڕەی زانیاریان 15 ئەندام بوون نزیکی 10 کەسێکا شوار بەغدا و هەولێرێ بوون هات بوون خۆکردنە ئەندام دهوکێ بتنە دڵ دهوکێژی تۆی نوێسەران هەبیتن ئەو کی بوون سەیدا؟ ئەو یەکەمین کەس دکتۆر بەدرخان سندی بوو حافز قازی بوو محمد ئەمینی عوسمان بوو صادق بادین ڕەحمەتی بوو هاشم عەقراوی بوو عەلادین سەعید بوو هاشم عەقراوی هەنگی محافظەی دهۆکی بوو عەلادین سەعید مدیر تەحریر بوو مەڵە عەبدولکەریمی کوروری بوو ئەز بووم ئەحمەد عەبدوڵڵا زەرۆ بوو ئەم کێمێکی لە دهۆکێ بوون و جوبا دوێ هەفتە و دوێ هەندێک هاتن قەبیلکردن شوان جەماعەتە vêca بوونە 15-20 لە دهۆکێ روی سەردەمی تایەکێ گشتی هەبوو یە نوێسەرە هەولێر و سلێمانی و دهوک بخۆ بەدگرت و سەرپەرشتی سەر هەر سێ ئێکەتیە نوێسەران کرد gelek cara ewî tayê giştî çalakêt xwe hebûyne ev çalakêt wan ji hemî bajêra hatin û pişikdarî çalakêt bûn tu nabînî ya fer bû ev rike jî ew tayê giştî mabaye û berdamî bi zavêt xwe da manda ku nivêsera kom biket her tiştekê serkirdayetiyek qiyadeyek nebîtin diya perîşan bîtin ve cahingî êkêtiya nivêsera serkirdayetiyek hebû Salih Yusufî rehmet bîtin serokê êkêtiya nivêsera bû wezîr bû li Bexda Diktor Ezzedîn Mustafa bû sekretêr bû Hemey Mela Kerîm bû
و جماعتك حفت كذبون اوانا سرپرشتيا ايكيتيت كير طاجي هبون الدهوكي الهفلير السليمانية الكركوكي مهرجانك الشعرية مازن الكركوكي كير وجبلي بزافت الدهوكي تكرين مهرجانك الشعري الدهوكي كير الهفلير تكرين السليمانية تكرين هر تشتكي قيادة سر كرداتيك نبيتن ديا پريشان بيتن ويغا ويز بينم ايكتيان ويسرا يا بزافه یا به بزاوه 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 جاران یا ایکتیان به سر نمایه نمایه نه شهنده اكو چو سرکردایتی نینه سرکردایتی اكا هي یا وهمیه يا وهمية يعني اتشين بجمي يا وهمية بچونه که هایت بیشتن پشتی نمانا تای سرکی ایکتیان به سران او سرپرشتید کرد ایدی اف ایکتیان به سران هست باجران ایکو دو دیر کتن گلک تکلا ایکو دو نکن هم بارد بزاوا دا بارد کسوکی جیدا اف چند تا چرا دراسته و جي خدايا وراسته ويغا في نفسرت دهوكي يد جنش ادي بيجم يد سليمانية وهفليرنان ياسن يد كركوكي يد دهوكينان ياسن تيكلي ديالكنينه هاتنو چون ديالكنينه المهرجان والشالاكيا حاضر نابن اوه همي صفر تبا بو هندكو سر كردايتي ايكتينينه بله همچنین هر سال هفته الویدمی تو ماموستا بویل آماده یا برایتی آماده یا برایتی شوان آماده یا نکو گلک کسایتی جی در کتین کش کسایتی دو کنو که قطابیت تبون وی سردمی هنگي آماده برایتی اول جار صفا ایکی و صفا دوی لیدانن پشتی هنگی بو صفا سیه حتی کریه آماده ای گلک بگیرو و کش هبون حتی هنده هده ویجی بیجم من تلفونک بو محمد امین محمد صالح به وقتی که مدیر تربیه دهوکی مدیر عام تربیه هنگی موظف بول مجلس تشريعي بابكر آغا رئيس تشريعي بو من تلفونك بو يكر من قلت بيجي بابكر آغاي رئيس تشريعي كو تربية دهوكي حزب بعث الدهوكي هنجي الشعبة بو نا فرع بو من قلت ضد هندي كو ببيتا اعدادي ببيتا آمادي بيجي بابكر آغاي قلتي بابكر آغاي بيجيتن مقوتي جواب مدا قلتي بيجيتن دبيتا اعدادي ووابفت وانفتن اول سالا چنده بو؟ الصالة حفتي نسبيك هفته او نقدم حفتي وشش بو حفتي وحفتي بو كرا اعدادي ما صفا چاره لي فكر هم چند ماموستا که کرد بون همیل ویری بون ما درس من بانجليزي تقولن اختصاصي من انجليزيه يدي تري كردي تقولن خواندنا برايتي كردي بو بله اشبه هندي ريگیری هبو کسایتی دو که هبون اوید نو کبوینا کسایتی لوی سردن بی قطابیت هوا بله هاي زحفن قطابيت ما قالك زحفن کی شکل بیراتا کنو که کسایتی خودي هما هميل بيرا من هنده که اگه ما بحث که از بارم قادر قاچاق ایکشوا قادر قاچاق ايك شوانه بله هیوی برواری هيفي برواري ايك شوانه بله ايكي دي بيشمركه بو ويغاوي الجدر و نجيب بالاي نجيب بالاي بو بله زحفن پشتی هنگی تو بیا رببر المامی آلان بمي علام بله بس الجوري زانياريا
بر هلویسته کی تو وگاستیا قطبخانه که ایواران او هلویسته چه بو؟ از کرمه ریوبری قطبخانه ممیالاجی کردی بو. از ساله که دو معامله هنگی مدیر عام تربیه دو که دفیا مبکت بعثی. از نبومه این از وگو هستم ایواریا سنوی ایواریا آماده ایواریا. بر نبعثی نبعثی بونا وگاستی با قطبخانه که ایواریا. بله. و تقریبا هم 30-40 مروفه کل دهو که ماین نبعثی مش ما مصطحان ايش بلي كو وگاستنا هوا چه گواشتنه دی سر هوا هون بیچه که هاتن جاره که از پاییز بو وقت دوامیشی بو ما دوامت کرد و وقت دوامی ما مستند برنه جی شعبی بس هاتن عندك امني هاتن اتحاد دبا كتيانا في السرا اسلوير برم كرتم از برمجي الشعبي باشي مروفك محمد امين شنبي هنجي امين عامي روشن بيري بو يلاوان روشن بيري بو هات الجيش الشعبي انا مداري خلاص كرم اس 6-7 رجا كمان مو اس خلاص كرم شي تبر بو اكيبه وكو جهز برما بشتان نزار كافي الربيعة كلويري بو ام 6-7 برينا بيري تا پرتوخانه که برفره یا هی دمک درشت داد بورینی مزانی بو دماکو بویا کوچا ملیونی چله خلکی نانو و خارن بخود رواند بر تا دوگینی که کتابات گل خوبرن کسی لو میتنه کرد والله کسی لو میمنه کرد ندزانی چنه من هیلان الشلادزی و چوم شلادزی مالکی من گوتی افگینی که تسلیم هوا و از چوم افراس از چوم کردستان باشور او چه کتاب بون هندد گرنگ کتابت میجوی بون یت ادب کردی بون یت پیوندی کرده هیو میجوا کرده هی ها او بون کمین کتاب تا چکری از برام یا دیوانا بکر بگی ارزی بو اگر از خلط نبم وی دست خط نبون تا شعرتویش که کن کرم من شعرتوی چو دست خطوی نبون از گلک گریام المنطقه همیه چو دست خط نبون مروفه که ویش بنمالاویه ناوی عارفه او من دوسه جارا میوان کرا مال بو من همی شعرتوی گوتن هندک تنافرات هیلان گوتی از وانه نزانم لواش جهه دیوان هلا والا نقطه دانای من بله تا نهاجه هی نزان کنه شینا نخیر نه اوی دیتره یا چاپ کریه چاپاکا دیتره دیوانا یا چه کری چه تشتن آبی منش بیش کری محمد امین دوسکی محمد امین غلبیشی دوسکی بله اویجی هر وصا نه پیدا کردی لذت نبوده بله دیوانا بکر بگی شاعره که انور ماید کتابا خدا الاکرات فی بهدینان بحثی وید کتن بجد شاعره که نافدار بویه بادینو مجی گوتی مادم یه چو تشتینه چو دست نوستین از دیوی کم کم من او کم کر بله چه جیان نامایی نزانی بکر بگی ارزی جاره کیه بکر بک خلکی ارزه یه گنده ارزه کبیتا سر دیه دا شوی بامرنی خربی بامرنی روش آوای بامرنی سر جای متینات کبیتن گنده که خوشه و یه آوه بکر بک خلکی ویره و تکل میرت آمیدیه بود اینجا وقتی میرت ویا بسیاری بکم یعنی گورای زانیاریان کوی تکلی میرت آمیدیه بله بس
سروشت پیوندیا وید گلمیرا چا بو او دبیجن او بگیت ارزی اصل دادگاه نمیرت آمیدی اشبه هنده پیوندی و شاعر بو نویسر بو تاتا آمیدی جی پیوندی توی باش بند گل میرت آمیدی من شعرکاوی خواند دیوان آواتا چه کری نوه بیتا چولبگیه چول بگی بله موسطی اینا در بکو بابت بحث خیانت سرکرده کت کتند گل میری چطه که واسه هبو ام تو چطه که شوی صحبت زانی بکو بالذات چول بگ میره ازدیا بو شمالا میرا بوی با عدری نابیناوی میرت آمیدی تکچو ها سر هنده بو میرت آمیدی لشکر خواه اینای و کشت و ویدی کر او شعری یا پنده گوتی و سادیا کس نکوی تخلت یا وی وجاره کدی بله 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 سال 1993 کمین کابینه حکومت هرم کردستان رهبری روشنبیری بوی توی دمی دا کو بردست یا برطان کینشیان چپ کن بردست ما تو راز بجی گله که برطانگ بوش ناحیه مادی و ناحیه پاری و بس سر هنده رامشیا ام مهرجانه که شعری یه مهرجان خانی یه احمد خانی الدهو که ما چکر و هنگی نابینامه و ایکتیه یا نخوش بو ام الهفلیر بوین او سلیمانی بون از چوم مکتب سیاسی پارتی مگوت ما انیت ام دعوتا ادیبت سلیمانی بکی هندکا پشتامی کرد گوتا من دعوت که و امد گلته ما دعوت کرن شوان جمال عبدول جناب جمال عبدول هنگی وزیر روشنبیری بود وقت میده باش عید پشتا گرتین هبونش پشتا نگرد بتوی بابت دا نگرتن بس با دجایتی نکر دجایتی نکره آنچی بیشم پشتگیری نکره اما وکو خوب دنکر خوب دنکر ما دعوت کردن تقریبا 280 300 ما دعوت کردن شویره و کرکوکه و گرمیان و ما دعوت کردن همی هاتنا دهو که همی هاتنا دهو که هم چوینا برایکاوان الزاویته هاتنا مصيفي فراوين داي مكتب سياسي وهاتنا زاويته ام چوينا برايكل زاويته وما إنانا دوك خدمتو تتقل رهبريا روشنبيري یا دیرو درێژە پشتی کو ڕەوشتە ساخلەمی تێک چووی تا گەلە جارە داخواست کرد بەهەیە خانە نشینکردن لێ ئەو ڕازی نەبوون نەخواستمە مامۆستای مازن فەلەکەدین کاکەی بۆچی ڕازی نەبوو ئەو لێ باوەریە بوون ئان لێ باوەریە بوون کو ئەس باشتر لێم لە جارەکاتی چمە فێری وجای چێ نەبوو بەر هەندێ حتا ئەو نەمای وەزیر من خۆت خات کرد پەیوەندیۆتە گەل مامۆستا فەلەکە یا باش بوو خێز بوو باش چه هەلویستە ئیتویت هێنە بیراتە هەلویستی ڕەوشنبیرانە ڕەوشەنبیرێکە یە ڕەوشنبیری بووە هەلوێستیوی یا ڕەوشنبیری بووی پەیوەندیات من وی یا ڕەوشنبیری بوو ئەم بەحسێ کتێبەکەتە بکەین شبێدی متخواند لەسەر گەل هێت دەڤەرە بەهدینان دەما کو متخواند پرسێک بۆ چێ بوو ئەرێ بچی vê deverê ev fijmara mazinan gel hate dihene gelek erdayet heyn bes li devera badîna petirêt heyn îmaratê Mwîsilê Aşûriyê Mwîsilê li Neynewa gel çêtkirin اغلب şu an gele aglebe ne hemî bes aglebe
به نواشوان آشوریا و اوید حاکمیت میشل دانای بوی هی و وانه دانای کەواتە نەت کوردینە ند کردینه بس یلجه کرده بۆ مەسەلەت لەشکری و خۆ پاراستن ریک بو خود چید کرن حتی مثلا آشوریت میشله حتی وانه چون حکمی کری ڕێکەوە کەلها ریکت خود پارستی divê kitêbê de min hindek nivîsîn û wêne dîtin zanka Şîkago bûn ev hindek wêne cihê çînwarî bûn hindek kelih bûn ev wêne erşîfê zanka Şîkago te çap dest xiveyîna من پاستی هنده برادرم دست خو اینا هنده برادرت لامریکا و پاستی وان برادرم من پیدا کردن او رسمت خنسه نه یه منطقه خنسه نه آشوریا جواکش خنسه برنه نوارز جوا آوه جوا آوه الخنسه گرد جوا آوه گرد و بره سر نینو و جا او من پاستیوی بعثه که زانکوا شیکاو دراسه کل سهنده هی سروی جوی من پاستی هنده برادره پیدا کرد او جت هاریکار بون وکو زانکو بله چرا گری نبونو نخیر چرا برام بردان آرشیفی بله بله امچینه سردم ساخکار ما ویستابالا جزیری کو او ویستابالا تانو که بحث و تته کرن لوی دمی سرک بارزانی جی آماده بود ویستاباله هوا او پیش بینیت کرد که آماده بیت خود ما درخواست کرد و بیت ویریم بس جرا اولی نهات روژا دوی هات ما او پیش بینیم ام متردد بون کاده ایتن کانا ایتن بس من بیقین آخواه آماده آخواه متقوتي دي هيري چونكو مالا بارزاني قالك حش جزيري كان أيوب خوشي شعرك خواند أيوب خوشي شعرك خواند شعراويش بربو و چوسا مسرحي تقريبا نزيكي ساعتها كل سر جزيري آخفت و او الشعر جي قوت قالك او سروك مسعود و رحمتي بيتن إدريس و ملا مصطفى قالك حج جزيرة كان يعني بنا مالا وان قالك حج جزيرة كان چونكو جزيري شاعر جبلي شاعر متصوفة سالا شستو حفته بو ديوانا جزيري سوريا چاب بو زوینگی چاپ کرد نسخه که فرقی بارزانی فرقی سوریه بوهات بكون نویسکارک گرنگیا جزیری چه دایم؟ جزیری تصوف کارینای و شاعره که مازنه کرده شعره دا کس دستی وینا گیریتن شعره دا ها ند کردینیه داد شعره دا بوچی ند کردینیه دا نه مثلا احمد خوانی پتر بحث کردایی پتر بحث فصل یا احمد خوانی سر کردانه اوی ریزه که هی سر کرده بحث پیوه کردستان بکارینای جزیری يعني پتر متصوفه كتابك نویسینا عباس عزاوی تا و مالا حمدی سلفی چکر بو دور آمدی چند چرخه کاندا او كتاب دست خطك بو بشين بيجن هوا تحقيق كر و هوا بلاف كر ل من جه بسياري او كو مالا حمدي سلفي قال اجرا ما قول نوفي بيتن ل مذش تبزانم مالا حمدي سلفي كي بو و بزاف و چالاکین وی چه بون؟ مالا حمدی
خەلکی کوردستانە ترکیە باشوور یە هاتیە سووریێ مەلاتی ئیجازە وەرگرتی یە هاتیە میسرێ و ساڵە 61 بۆیە پێشمەرگە معاونێ بادینان بوو معاونێ ئەسعەد خۆشەوی بوو مرۆڤێکی ڕەوشنبیر بوو یە زانا بوو گەلێک کتێبێت هەین بەس کتێبێتوی پتر یەت سەر دینینە ئەت بێژم وی کتێبەکە دینیە تحقیقا کری نزانم 18 جوزئن چەندن یعنی عالم بوو و مەکتەبەکە مازن هەبوو vêgavê hindek ji mekteba xwe an jî hemî yadaya Pertûkxana Bedirxanê diyara navê jî ser li saya belê مامۆستا کەریم فندیت پۆرتا چووی دەما بەحسێ کتێبا کرد دەما کوتە ڕەڤاندین دگەر خوڵ سەردەمێ کوچا ملیۆنی نها ئەمل پەرتوکخانە تە پتر چ جۆرە پەرتوکت vê پەرتوکخانê ve têne dîtin پتر یەت ئەدەبینە عەرەبی و بئینگلیزی و کوردی و یەت تاریخی jî yet mêjoyê jî gelekî tê hema pitir ev e Li gorey zaniyariyet min babê te neyê xandewar bû lê gelek heş cîvanok hat kir û gelek tiştê Kurdî ji ber bû her ev bû bû eger tu heş edebî bikey belê gelek teesîr ser min hebû evî hingî me ne digotê hespê reş borê reş digotê borê reş hemî ji ber bû gelek çîrok camî mer'an hemî ji ber bûn camî mer'an jî tiştekê edebî ye yê Kurdê colemêrgê wa mantiqan e gelek ji ber bûn şeir ji ber bûn ji tiştê wî vedgera te çi kom kir birayekê min tiştê wî kom kirî Seyda Raşid Findî ne ezet Ezet Findî belê rêza silav bo wî jî te wergeran ji tîpet latîniya kirî te ji erebî bû kurdiya kirî gelek şêwazan wergeran çenda giring e bû devera me wergêran geleka giring e bû devera me û divêtin em gelek û gelek اعتماد ser wergêranê bikîn êkê xaseten tîpet silavî ew tîpê nebêt Kurdê Ermînya pê nivîsîn Kurd tîpet latînî yanî silavî te kitêbek jî wergera ye şî cûrê pîta ew gelekî muhîm in çûnku gelek û gelek tirasê me yê Kirmancî yê Êkêtiya Sovyet li Ermînyayê Ermînyayê te çawa xwe ferî wê wan pîta kir ku tu bixînî ew kitêbeka biçûk a hey elîvbaa Kurdî ew tîp jê tê da û muqabilî wan tîpet erebî jê tê da yê vê gavê em kar tînîn herêkê muqabilî wê hay min piçekî wasê hindê xwe fêlî wan kir te du kitêbet wergeraniyê du rojhilatnasan e êkî şiwa gelezê xatinam dorhûzên Kurdî ya Wîlayeta Mîsr ji nivîsîna EGR em bi carê behsê wî kirin ev rojhilatnase kî bû
و چه وقت بایی دست کرد و هات بو سالت 18 و 19 هات بو عراقي سر هوزت كردية دفرا هنجد قوتي ولاية الموصل ولاية الموصل فد جريتن وقافي بيافبر كردستان باشور شكتي قوينا وهند عشيرة بشتوغانشي هميت لنفسين يا بتشيكا كتابك بتشيكا بس يا جرينجا من ورقي راش انجليزي من ورقي را عربي وفاشي من ورقي را كرمانشي کتاباتی او تاور گرای یا رجحلات ناسا که از بجم ناوی جاردین جاردين بحث کرمانجیت کتل دورا بهدینان گلک برفرهی هر وکو زمان زانه که کرد اف کتابه یا چه کری اف رجحلات ناسا کیه چاوش یا حساب خفری کردی بکردن جاردين حاكم سياسي انجليزي بو المسلة هنجي دهوكي سرب مسلة فبو بشكيك بوش مسلة جاردين دو سي سالا مال مسلة خو علمان ده كرمانجيامه اشتمات زاني رابو او كتابة رزمان نفسي جاردين حاكم سياسي مسلة بو و كرمانجي زاني رزمان او يار نفسي او رزمان دست مكت بانجليزي بو مش انجلترا اينا ايكي بو من فريكل من ورقي را سر زمان عربي منو ما مصطفى متي فيليبس ما ورقي را تا چرا دبو چون توی سوارت زمان کردی جه خدا بانی توی کتابه والله يا من جديتي قالك جه خدا بو جه خدا بانی او جاردين جارك هاتبو هدي بيجي بو تبيشم نزاعك حل كرنا بين دوسكيا و كوچرا بیسردن وي سردمي سالت 18 و 19 بو هاد بيجم سالت 19 هاتا بشتا قشفري ويش جاي قشفري هنگي كوچرا تقوتي اف لاي نزاري يعني كي زيوي و بيسكي وارا يمية ودوسكي تقوتي يمية او هاتا سري جاي او كوچر قلبونو دوسكي چوبونو دستي محمد آقای گرد بره لای دوسکیا و گوتی او گنده تنی کیش کن گوتی برجینه و بیسکیه و زیویه و گوتی کینه گوتی دوسکینه این رخی دشته و گوتی او گنده تنی کینه گوتی گرما و یا هجیر کن و او گنده کوچرا گوتی او کینه گوتی او ارتوشینه گوتی نه من لیک وکری اما خودی لیک وکری اما سری جای حدود هویه وصل لك فكر نساء هر وکو کسک بو یعنی جور حاجه کرنک وی هبو بو کردا بله چونکو نویسینیت وی دیاره وی خو علمانده کردی دیاره کتابک ته هی بزمان عربی دور شورش ایلوله دما کمت خواند من هست بکرد یا طام ادبیه بوشته هزار نکرد که رومانک نه من ویاس هندك تشت تاريخي تدا يتمجوي دكيومنت كي ديكومنت كم شبه هندي من ادبي ننفسي بالاسلوب كي ادبي من يعني طام ادبي انا شو بدرس ادبيه بس طام هذا طام نفسينيت من لديار بله طام ادبي بله توی کتاب دا ناو هندک نویسار کتاب برشابت من کود ناف شورش دا بونک شو انور مایی اگر از خالد دبم کش نویسار دید ناف شورش دا بیرتلت هست محمد علي يونس يبامرني او شاعره وقافي ساخجي او ناف شورش او الاميديه بمنطقه برواريا قالك دام وجهت دكيومنت كنت نویساینا چوا بیرتلت هات ما خودنا لوی دمی تا دف خود نویسا من هندك تنفسين مفكرة هبوننجي بله من هندك يعني تشتت بچوك اللي تنفسين بس با هميل بيرام بول بو هندي بيرامن ياب هزرامن ياب قوته
دەستپێکە نویسینە یاشمەوەتە شعر نوێسا بوو ئەگەر ئەزێ خەلەت نەبم. من مهرجان شعری دهوکی سال 73 من شعرك خواند. من هندك شعر تنویسیم بس تکی من. تا بۆ چاپ نەکرا. بر چاپی ناکەون. ئێدی تا بۆوەریب شعرێ نەمایە؟ نه من باوریا پێ هەی بس یەش من شعر ترێت هەین. پتر چوتشتی نانویسن شعری زێتر. تو پتر خۆت مەسەت مێژووی مێژووی پتر ئەست مێژووی دات نویسم. البته بسیار گەلێکم ڕاستی لێ دەم بەرەف دیمایەکێ وەکو کاکشینوار کەمال یا ماژە پێدای. ئەز دیمایەک بسیار شتێکم تا ژیان چاوە دیت؟ خودی من ژیان یا کوردام ئەس مرۆڤێکی ژیانە کوردم. خۆ ژیانە من یا باش بوو بەس یا کووردا عمومەن نەیا باشە. هەرچەندە مەگوڵ بوو دیمایەک بسیارێکاتی شتێکم. ئەگەر جارێکاتی ژیان زڤڕی ڤە و زڤریە سەردەمەی گەنجاتیە دۆ شعرێ نویسی؟ دەخۆکەیە شاعر؟ باوەڕ نەکەم. هەرێ ساخ و سەرکەفتی مامۆستای هێژا کەریم فندی ڕاستیژی ئەم گەلک شاد بووین ئەبروکە بدیدارەتە. سوپاس گەلێک مەمنون سەرچاواتم بخێر و سەلامەت.